أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى 50-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى ئەرەب زېمىنلىرىنىڭ يېشىللىشىشى دېگەن ھەقتە بولىدۇ. يەنى بۇ دەرستە بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بەرگەن قىيامەت ئالامەتلىرىدىن تۆت دانە ئالامەتنى كۆرۈپ ئۆتىمىز. يەنى قىيامەتنىڭ ئالدىدا ماللارنىڭ، ئىقتىسادنىڭ ئىنتايىن كۆپىيىپ كېتىشى، ئەرەب زېمىنىنىڭ يېشىللىققا پۈركىنىشى، يەنى زىرائەت زېمىنىغا، مېۋە-چېۋە، باغ-بوستانلىققا ئايلىنىشىدىن ئىبارەت كۆكىرىشى ۋە خاتىرجەملىكنىڭ، زېمىندا ئەمىن خاتىرجەملىكنىڭ ئومۇملىشىشى ۋە ئادەم ئۆلتۈرۈشنىڭ كۆپ بولۇشىدىن ئىبارەت تۆت دانە ئالامەتنى قىيامەت ئالامەتلىرىدىن بۈگۈنكى دەرسىمىزدە كۆرۈپ ئۆتىمىز. بۇ بۈگۈنكى دەرسىمىزنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىدىن ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىس بىلەن باشلايمىز. عن أبي هريرة رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى يكثر فيكم المال فيفيض حتى يهم رب المال من يقبل صدقته، وحتى يعرضه فيقول الذي يعرضه عليه: لا عرب لي. أخرجه البخاري. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىپ، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: سىلەرنىڭ ئىچىڭلاردا مال-دۇنيا كۆپىيىپ، مال-دۇنيا كۆپىيىپ، ئېشىپ-تېشىپ، پۈتۈنلەي ھەممە ئادەمنىڭ قولىدا مال-دۇنيا ئاشۇنداق ئېھتىياجىدىن ئېشىپ قالىدىغان دەرىجىگە يەتمەي تۇرۇپ، قىيامەت بولمايدۇ. ھەتتا مال ئىگىسىگە ئۆزىنىڭ سەدىقىسىنى، زاكاتلىرىنى قوبۇل قىلىدىغان كىشى مۇھىم بولۇپ، ئاشۇنى ئىزدەپ، سەدىقىسىنى قوبۇل قىلغان ئادەمنى تاپالماي، سەدىقىسىنى بىر ئادەمگە، «ما سەدىقەمنى، ما زاكىتىمنى ئېلىڭ» دەپ تەڭلەيدىغان، ئۇنىڭغا «ئالسىڭىز» دەيدىغان، ئاندىن ئۇ سەدىقە ئۇنىڭغا تەڭلەنگەن ئادەم، «مېنىڭ ئۇ سەدىقە زاكاتقا ھېچقانداق ئېھتىياجىم يوق» دەيدىغان بىر زامان كەلمەي تۇرۇپ، قىيامەت بولمايدۇ. يەنى قىيامەتنىڭ ئالدىدا مال-دۇنيا ئىنتايىن كۆپىيىپ كېتىدۇ. ئىقتىسادلار ئىنتايىن كۆپىيىپ، ھەتتا ھەممە ئادەمنىڭغا مال-دۇنيا ئومۇملىشىپ، مال ئىگىلىرىگە سەدىقىسىنى قوبۇل قىلىدىغان ئادەمنى تېپىش ئىنتايىن قىيىن. پۈتۈن مەقسىتى مۇشۇ، زاكىتىمنى بىر ئادەمگە بەرسەم بوپتۇ، سەدىقىلىرى زاكاتلىرىمنى بەرسەم بىر ئادەم قوبۇل قىلسا بوپتۇ دەپ مۇشۇنداق ئىزدەيدىغان، بىر ئادەمگە «ما زاكىتىمنى ئېلىڭ» دەپ شۇنداق ئالدىغا بىر تەڭلىسە، «مېنىڭ بۇ زاكاتقا ھېچقانداق ئېھتىياجىم يوق» دەيدىغان بىر ئەھۋالنىڭ قىيامەتنىڭ ئالدىدا يۈز بېرىدىغانلىقى، مانا بۇ قىيامەت ئالامەتلىرىدىن بىر ئالامەت ئىكەنلىكىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە بۇ ھەدىستە خەۋەر بېرىدۇ. يەنە بىر ھەدىس، عن أبي هريرة: لا تقوم الساعة حتى تعود أرض العرب مروجا وأنهارا، وحتى يسير الراكب بين العراق ومكة لا يخاف إلا ضلال الطريق، وحتى يكثر الحرج. قالوا: وما الحرج يا رسول الله؟ قال: القتل. ئەبى ھۇرەيرىدىن بايان قىلىنغان ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: قىيامەت بولمايدۇ، ئەرەب زېمىنلىرى مۇرۇجەن ۋە ئەنھارا، يەنى ئەرەب زېمىنلىرى بىر خىل ئاشۇ ناھايىتى يېشىللىق، ئوت-چۆپلەر ناھايىتى ئۆسكەن، زىرائەتلەر ناھايىتى ئوخشىغان، سۇلىرى ناھايىتى شىلدىرلاپ ئېقىپ تۇرىدىغان، ئاشۇنداق زىرائەتكارلىق، باغ-بوستانلىق بىر ھالەتكە قايتماي تۇرۇپ، قىيامەت بولمايدۇ. يەنە بىرى، قىيامەت بولمايدۇ، بىر يولۇچى ئىراق بىلەن مەككىنىڭ ئوتتۇرىسىدا ماڭىدۇ، ھېچقانداق نەرسىدىن قورقماي ماڭىدۇ. يەنى ھېچقانداق خەۋپ، ئەندىشە بولمايدۇ، پەقەتلا قورقىدۇ دېسەك، يولدىن ئېزىپ قېلىشتىن، يولدىن ئېزىپ قېلىشتىن باشقا ھېچقانداق نەرسىدىن قورقمىغان ھالەتتە، مۇشۇ مەككە بىلەن ئىراق ئوتتۇرىسىدا مۇشۇنداق خاتىرجەم بىر ماڭىدىغان ھالەت بولماي تۇرۇپ، قىيامەت بولمايدۇ. ۋە يەنە بىرسى، حتى يكثر الهرج، يەنى ئۇرۇش كۆپ بولماي تۇرۇپ، يەنى كىشى ئىنسانلارنى ئۆلتۈرىدىغان ئەھۋاللار كۆپ بولماي تۇرۇپ، قىيامەت بولمايدۇ، دېدى. ئەمدى بۇ ھەدىسلارغا قارايدىغان بولساق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىسلاردا قىيامەتنىڭ ئالامىتىدىن تۆت ئالامەتنى بايان قىلدى ئىككى ھەدىستە. ماللارنىڭ كۆپىيىپ، ئىنسانلارنىڭ قولىدا ئېشىپ تېشىپ، بايلىق ئومۇمىي ئىنسانلارنىڭ قولىدا، ھەممە ئادەمگە ئومۇملىشىپ، ھېچ بىر زاكاتقا ئېھتىياجلىق بىرەر ئادەمنىڭمۇ قالماسلىقى، ھېچقانداق ئادەم زاكاتقا ئېھتىياجلىق بولماسلىقى، ئەرەب زېمىنىنىڭ بىر خىل يېشىللىققا پۈركىنىشى، زىرائەتكارلىققا، باغ-بوستانلىققا ئايلىنىشى، قاقاسلىق ھالىتى تۈگىشى. يەنە بىرى، ئۈچىنچىسى، خاتىرجەملىكنىڭ زېمىندا ئومۇملىشىشى. بىرەر ئادەم يالغۇز سەپەر قىلسىمۇ، ھېچقانداق بىر خەۋپ، ئەندىشە قىلمايدىغان ھالەتنىڭ شەكىللىنىشى. بۇمۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت. يەنە قىيامەت ئالامەتلىرىدىن بىر ئالامەت، ئادەم ئۆلتۈرۈشلەرنىڭ كۆپ بولۇشى. بۇ تۆت دانە ئالامەت. ئەمدى بىز ئالدىنقى دەرسىمىزدە بۇ زېمىن، ئادەم ئۆلتۈرۈشنىڭ كۆپ بولۇش ئەھۋاللىرى توغرىسىدا بىر قېتىم توختالغان ئىدۇق. ئەمدى قىيامەتنىڭ تۆت ئالامىتىنىڭ بىرسىنى دېدۇق، استفاضة المال والاستغناء عن الصدقة. يەنى ماللارنىڭ زور دەرىجىدە كۆپىيىپ كېتىپ، سەدىقىدىن بىھاجەت بولىدىغان، زاكات، سەدىقىلەرگە ھېچقانداق ئادەمنىڭ ئېھتىياجى قالمايدىغان ھالەتنىڭ شەكىللىنىشى، مانا بۇ قىيامەت ئالامەتلىرىدىن بىر ئالامەت. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، مۇشۇ مال دۇنيا كۆپىيىپ، ئېشىپ تېشىپ، مال ئىگىلىرىنىڭ پۈتۈن غېمى، مەقسىتى سەدىقىسىنى قوبۇل قىلىدىغان ئادەمنى ئىزدەش بولۇپ، ئۇنى بىشكە، سەدىقىسىنى قوبۇل قىلىدىغان ئادەم تاپالماي، باشقىلارغا ما سەدىقەمنى ئېلىڭ دېسە، مېنىڭ ئېھتىياجىم يوق دەيدىغان بىر ھالەت يۈز بەرمەي تۇرۇپ، مۇشۇنداق ئىشلار يۈز بەرمەي تۇرۇپ قىيامەت بولمايدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. بۇ ھەقتە ئەبى مۇسا رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: ئىنسانلارغا بىر دەۋر كېلىدۇ، يەنى قىيامەتنىڭ ئالدىدا شۇنداق بىر زامان، دەۋرلەر كېلىدۇكى، بۇ دەۋردە بىر ئادەم ئۆزىنىڭ ئالتۇندىن ئىبارەت سەدىقىلىرىنى، ئادەتتىكىمۇ سەدىقە ئەمەس، تېخى ئالتۇندىن ئىبارەت مۇشۇنداق سەدىقە زاكاتلارنى ئېلىپ، سەدىقە، كوچىلارنى، ئىنسانلار بار يەرلەرنى ئايلىنىدۇ. ئايلىنىپ شۇنچە ئىزدەپ، ئۆزىدىن شۇ سەدىقىنى، قىممەتلىك ئالتۇنلارنى قوبۇل قىلىدىغان بىر ئادەم تاپالمايدۇ. ئاخىرىدا ئۆيىگە سەدىقىسىنى قوبۇل قىلغان بىر ئادەم تاپالماي، ئۆيدىن سەدىقىسىنى ئەپ چىقىپ، يەنە كەچتە ئۆيگە قايتۇرۇپ كېلىدىغان ئەھۋاللار يۈز بېرىدۇ. مۇشۇنداق بىر دەۋر كېلىدۇ، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھارىسە ئىبنى ۋەھبىل خۇزائىدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە يەنە ئۇ مۇنداق دەيدۇكى، مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان. تصدقوا فإنه يأتي عليكم زمان يمشي الرجل بصدقته فلا يجد من يقبله، يقول الرجل لو جئت بها بالأمس لقبلتها، فأما اليوم فلا حاجة لي بها. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، تەسەددەقۇ، سىلەر سەدىقىنى دەرھال قىلىۋېلىڭلار. يەنى شۇ سەدىقىلىرىڭلارنى قوبۇل قىلىدىغان ئادەم بار چاغدا سەدىقىڭلارنى بېرىۋېلىڭلار. سەدىقە بېرىدىغان ئىقتىسادىڭلار، زاكات بېرىدىغان ئىقتىسادىڭلار بار چاغدا بۇ سەدىقىلەرنى بېرىۋېلىڭلار. چۈنكى سىلەرگە بىر دەۋر زامان كېلىدۇكى، بىر ئادەم ئۆزىنىڭ سەدىقىسىنى ئېلىپ ماڭىدۇ، قەلبى، ئەمما سەدىقىسىنى قوبۇل قىلىدىغان ئادەم تاپالماي، ئاخىرىدا بىردە بىر ئادەمگە سەدىقىسىنى تەڭلىسە، ئۇ ئادەم بۇ سەدىقىنى تۈنۈگۈن ئەكەلگەن بولساڭ قوبۇل قىلتتىم، ئەمما بۈگۈن مېنىڭ بۇنىڭغا ھېچقانداق ئېھتىياجىم يوق دەيدىغان بىر زامان كېلىدۇ. مۇشۇنىڭدىن بۇرۇن سىلەر سەدىقە قىلىۋەڭلار، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. يەنى ھەدىسلارنىڭ ئومۇمىي مەزمۇنىدا زاماننىڭ ئاخىرىدا، قىيامەتنىڭ ئالدىدا مال دۇنيا كۆپىيىپ، مال ئىگىسى شۇ سەدىقىسىنى ئۆزىدىن قوبۇل قىلىدىغان بىر ئادەمنى تاپالمايدىغان ئەھۋاللارنىڭ يۈز بېرىدىغانلىقى بۇ ھەدىسلاردىن چىقىپ تۇرىدۇ. ئىككىنچى ئالامەت، قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن ئىككىنچى ئالامەت، عود أرض العرب مروجا وأنهارا. ئەرەب زېمىنىنىڭ، مۇشۇ بىز ھەممىمىز بىلىمىز، ئەرەب زېمىنىنىڭ بىر قاقاسلىق ئىكەنلىكىنى، گۈل گىياھ ئۈنمەيدىغان ناھايىتى قىزىق، ھاۋاسى ناھايىتى قىزىق، ئىسسىق بولغان، گۈل گىياھ ئۈنمەيدىغان، يېشىللىق بولمىغان بىر رايون ئىكەنلىكىنى بىلىمىز. ئەمدى مۇشۇ ئەرەب زېمىنىنىڭ بىر خىل زىرائەت تېرىسى، بۇغداي، قوناق تېرىمدە نېمە تېرىسى ناھايىتى ئوخشايدىغان زىرائەتكارلىق، باغ بوستانلىق، ياپ يېشىللىق بىر ھالەتكە قايتماي تۇرۇپ قىيامەت بولمايدىغانلىقى. يەنى ئەرەب زېمىنىنىڭ مۇشۇنداق ياپ يېشىللىققا قايتىشى، يەنى ئەرەب زېمىنىدا مۇشۇ قاقاس رايونلاردا گۈل گىياھلارنىڭ ناھايىتى كۆپلەپ ئۈنۈپ، ئەنە زىرائەتلەرنىڭ ناھايىتى ئوخشاپ، مېۋە-چېۋە باغلىرىنىڭ ناھايىتى مول ھوسۇل بېرىدىغان ۋە سۇلار شىلدىرلاپ ئېقىپ تۇرىدىغان بىر ھالەتنىڭ ئەرەب زېمىنلىرىدا، قاقاس رايونلاردا يۈز بېرىشى بۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت. مۇشۇنداق ئەھۋال مەيدانغا كەلگەندە، بۇنى بىز قىيامەت ئالامەتلىرىدىن بىر ئالامەتكەن دەپ چۈشىنىشىمىزنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە ئۇقتۇرۇۋاتىدۇ. ئەمدى مۇشۇ ھەدىسنىڭكى يەنە مۇشۇ ئەرەب زېمىنىنىڭ ئاشۇنداق گۈل گىياھلىق ھالىتىگە، ناھايىتى سۇلىرى، تاتلىق سۇلىرى ئېقىپ تۇرىدىغان، شېرىن سۈيلىرى ئېقىپ تۇرىدىغان گۈل گىياھلىق ھالەتكە قايتىشى دېگەندىن مەقسىتىمىز، يەنى ئەرەبلەر ئۆزىنىڭ زېمىنىدىن مول ھوسۇللارنى ئېلىشقا، زېمىنىنى ئۆستەڭلەرنى ئاقتۇرۇش بىلەن، مۇشۇنداق دەرەخ تىكىش بىلەن، زىرائەت تېرىش بىلەن مەشغۇل بولىدىغانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. يەنى ئەرەب يېرىم ئارىلىنىڭ سەھرالىرىنى گۈل گىياھلار ۋە زىرائەتلەر ناھايىتى قاپلايدىغانلىقى، قىيامەتنىڭ ئالدىدا، زامان ئاخىرىدا ئەرەب زېمىنىنىڭكى مانا مۇشۇنداق يېشىللىققا پۈركىنىدىغانلىقى بۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت. ئۈچىنچىسى، زېمىندا خاتىرجەملىكنىڭ ئومۇملىشىشى. پۈتۈن زېمىندا خاتىرجەم بولىدۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، حتى يسير الراكب بين العراق ومكة لا يخاف إلا ضلال الطريق. يەنى مۇشۇ ئىراق بىلەن مەككىنىڭ ئوتتۇرىسىدا بىر دانە يولۇچى ماڭىدۇ يالغۇز، ھېچقانداق ئۇنىڭ ئەندىشىسى بولمايدۇ، پەقەت يولدىن ئېزىپ قېلىشتىن قورقسا قورقىدۇيۇ، ئۇنىڭدىن باشقا قانداق ئەندىشە بولمىغان ھالەتتە سەپەر قىلىدىغان بىر ھالەت كېلىدۇ. مانا بۇ بىر ئەمىنلىكنىڭ مەيدانغا چىقىشىنى كۆرسىتىپ بېرىدۇ. مۇشۇمۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت. ئەمما تۆتىنچىسى، ئادەم ئۆلتۈرۈشنىڭ كۆپ بولۇشى. بۇ ھەقتە بىز ئالدىدىكى ۋە بۇ دەرسلەردىن بۇرۇنقى دەرسلەردە قىيامەت ئالامەتلىرىدىن ھەققىدە توختالغان دەرسلىرىمىزدە بۇنى تەپسىلىي توختالغان بولغاچقا، بۇنىڭدا ئۇزۇن توختالمايمىز. ئەمدى ھەدىستىن بىز چۈشىنىدىغىنىمىز، يەنە بۇ ھەدىسلەردە ئۈچ خىل ھالەتكە ئىشارەت بار. بىرىنچىسى، مال دۇنيانىڭ ناھايىتى بەك كۆپىيىدىغانلىقى. مەندە بۇ مال دۇنيانىڭ كۆپىيىش مەسىلىسى قارىساق، مال دۇنيانىڭ ساھابىلارنىڭ دەۋرىدە مال دۇنيا ئىنتايىن بىر كۆپەيگەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يكثر فيكم المال دېدى. يەنى سىلەرنىڭ ئىچىڭلاردا، ئەي ساھابىلار، مال ناھايىتى كۆپ بولىدۇ دېگەن. ئەمەلىيەتتە ساھابىلارنىڭ دەۋرىدە ئىقتىساد بىر قېتىم كۆپەيگەن. ئىككىنچى بىر ھالەت، بۇ مال دۇنيا كۆپىيىپ، ئېشىپ تېشىپ كېتىدۇ. ھەممە ئادەمنىڭ قولىدا ئېھتىياجىنى ئاشىدىغان مۇنداق ئېشىپ، ناھايىتى كۆپ بولاپ كېتىدۇ دېگەنلىكى، يەنى ئىقتىسادنىڭ ناھايىتى كۆپىيىپ، ھەر بىر ئادەم باشقىلارنىڭ مېلىنى ئېلىشقا ئېھتىياجى قالمايدىغان ھالەتتە مال دۇنيانىڭ كۆپىيىدىغانلىقى. مانا بۇ ئەھۋاللار ئۆمەر ئىبنى ئابدۇلئەزىزنىڭ رەزىياللاھۇ ئەنھۇنىڭ زامانىسىدا بۇنداق ئەھۋال يۈز بەرگەن. يەنى ئۆمەر ئىبنى ئابدۇلئەزىز، يەنى بەشىنچى خەلىپە دەپ ئاتىلىدىغان ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ، ئۆمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ نەۋرىسى ھېسابلىنىدىغان ئۆمەر ئىبنى ئابدۇلئەزىز، يەنى ئۆمەۋىيە خەلىپىلىكى دەۋرىدە مانا مۇشۇنداق ئەھۋاللار يۈز بەرگەنكى، كىشىلەر ئەتىگەندە چىقىپ، كەچتە بىر زاكىتىنى يا سەدىقىسىنى قوبۇل قىلىدىغان بىر ئادەم تاپالمايتتى. ئاشۇنداق ئىقتىساد بىر قېتىم كۆپەيگەن. ئۈچىنچى خىل بىر ھالەت، شۇ مال-دۇنيانىڭ كۆپىيىپ، ھەممە ئادەمنىڭ شۇ مال-دۇنيادىن بىھاجەت بولىدىغان بىر ھالەتنىڭ يۈز بېرىشى، مال ئىگىسىگە سەدىقىسىنى قوبۇل قىلىدىغان ئادەمنى تېپىش ئەڭ مۇھىم بولاپ قېلىشى. مال ئىگىلىرىگە قانداق قىلسام مۇشۇ زاكىتىمنى ئالىدىغان، سەدىقىلىرىمنى ئالىدىغان بىر ئادەم تاپسام بوپتۇ دېگەن ھالەتنىڭ مۇھىم بولاپ قالىدىغان بىر ئەھۋاللارنىڭ يۈز بېرىپ، مۇشۇ مېلىنى باشقىلارغا تەڭلەش بىلەن، گەرچە ئۇ مېلىغا ھەقىقىي زاكاتقا، سەدىقىگە لايىق بولمىغان كىشىلەرگە سۇنسىمۇ، مېلىغا ئېلىشقا پەرۋا قىلماستىن، مېنىڭ بۇ مالغا ھېچقانداق ئېھتىياجىم يوق دېگەن بىر ھالەتلەرنىڭ يۈز بېرىشى، يەنە بۇ تېخى بولمىغان بولسىمۇ، مۇشۇنداق ئەھۋاللارنىڭ يۈز بېرىدىغانلىقى، يەنە بۇ ئىسا ئەلەيھىسسالام چۈشكەن دەۋردە بولۇشى مۇمكىن، يا ئۇنىڭدىن بۇرۇن بولۇشى مۇمكىن. بۇنداق ئەھۋاللارنىڭ يۈز بېرىشىمۇ قىيامەت ئالامىتىنىڭ ئىكەنلىكىنى ھەدىستىن چۈشىنىۋالالايمىز. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزدىن ئېلىنىدىغان مۇھىم مەزمۇنلار، بىرىنچىسى، يەنى مال-دۇنيانى ساقلىۋالماسلىق. مال-دۇنيانى ساقلىۋېلىش، بۇ بىر ياخشى ئاقىۋەت ئەپ كەلمەيدىغانلىقى. سەدىقىلەرنى كۆپ قىلىشنىڭ لازىم ئىكەنلىكى. يەنە بىرسى، ياخشىلىقلارنى ۋاقتى ئۆتەپ كېتىشتىن بۇرۇن ياخشىلىقلارنى قىلىشقا ئەندىرەشنىڭ ناھايىتى ياخشى ئىكەنلىكى. يەنى ياخشىلىقنىڭ بىر پۇرسىتى، ھەر قانداق ياخشىلىق قىلىشنىڭ بىر ۋاقتى بار. شۇ ياخشىلىق قىلىۋاتقان بىر ۋاقىت كېلىدۇ ئىنسانغا. شۇ ياخشىلىق قىلىۋاتقان پۇرسەت كەلگەندە ياخشىلىقنى دەرھال قىلىۋېلىشىمىزنىڭ لازىم ئىكەنلىكىنى بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. يەنە بىرسى، سەدىقىلەرنى ھەقلىق بولغان، سەدىقىگە لايىق بولغان كىشىلەرگە ئادا قىلىشقا كۆڭۈل بۆلۈش. يەنە بىرسى، بۈگۈنكى مۇھىم مەزمۇنلاردىن زاكاتلارنى ئادا قىلىشنى كېچىكتۈرمەسلىك. چۈنكى زاكاتلارنى ئادا قىلىشنى كېچىكتۈرۈش زاكاتنى قوبۇل قىلىدىغان كىشىلەرنىڭ تېپىلماسلىقىغا سەۋەب بولاپ قالىدۇ. شۇڭا مۇشۇ مەزمۇنلارنى ئالاھىدە دىققىتىمىزدە تۇتۇۋېلىشىمىز بۈگۈنكى دەرستە بەك مۇھىم دەپ قارىلىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.